بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ منگل، 10 جمادی الاول، 10 دسمبر، 26 منگر دی تاریخ۔ میں ممتاز طارق، تساں دے وکھری ڳالھ، امید کرینداں سارے سڄݨ خیر صلاح دے نال ہوسو۔ اڄ ویڈیو بغیر سٹینڈ دے پیا بݨینداں، کیمرہ ہتھ اچ پا کے۔ جے کوئی کمی بیشی ہووے تاں میں معذرت خواہ ہاں۔ سیاݨے آہدن کہ جیڑھی چیز دماغ دے وچ چلدی ودی ہووے نا، خیالات وچ ہووے، او خواب دی صورت دے وچ آدمی کوں لازمی نظر آندی ہے۔ بعض خواب ایسے ہوندن جیڑھے انسان دی رہنمائی وی کریندن، تہاݙی گائیڈنس کریندن کہ تساں رائٹ وے دے اتے ہو یا رانگ وے دے اتے ہو۔ اے اللہ دی طرفوں کوئی خصوصی ہوندی ہے۔ اساں بزرگیں کنے سݨدے ہاسے کہ اڳے دے جج جیڑھے ہوندے ہن، نمازاں پڑھدے ہن، صوم و صلوٰۃ دے پابند ہوندے ہن۔ کئی ایسا کیس آ ونڄے ہا جیندے وچ انہیں کوں دماغ کم نہ پیا کریندا ہووے ہا کہ بھلی کون حق تے وے، کون ناحق ہے۔ انہیں کوں خواب آ ونڄے ہا رات دا۔ اللہ تبارک و تعالیٰ رہنمائی کر ݙیندا ہا کہ اے بندہ حق دے اتے، اے بندہ حق دے اتے کائنی۔ ولا ہوندے پیش نظر او فیصلے ݙیندے ہن۔ ایویں میں ہی تساں آلی کار ہک انسان ہاں، میݙے ذہن دے وچ کجھ ڳالھیں ہن۔ میں خواب ݙٹھمی۔ میں حلفاں دے ݙسائی ونڄاں کہ اے ڳالھ بݨاوٹی کائنی۔ میں بھلی ویڈیو بݨاوݨ دے واسطے آہدا پیاں، ہک خواب ݙٹھم، اوہو من و عن تہاݙی خدمت وچ عرض کریساں۔ ویڈیو کوں غور نال ݙیکھݨے، ݙیکھسو کیڑھے ویلے، جیڑھے ویلے چینل کوں سبسکرائب کر گھنسو۔ چینل تے پہلی دفعہ آئے ٻیٹھو، سبسکرائب نیوے کیتا، اینکوں سبسکرائب کر گھنو۔ ولا میں آ کے خواب سݨویندا پیاں تہاکوں۔ جنہیں دوستیں میݙے چینل کوں سبسکرائب کر گھدے، میں انہاں کوں آہداں خوش آمدید۔ گزارش ایویں کہ ہک پولیس والا ہے، میݙا دوست ہے، لیکن میکوں اوندا پیارا تعارف اے لڳدے، او ہے ہک ادیب اور شاعر۔ اوندے علاوہ یوٹیوبر وی ہے۔ او ہن رضوان شاہد مہوٹا صاحب۔ انہاں دیاں ویڈیوز تساں ویلا منڈا دے نال ہی ݙٹھیاں ہوسن، دوستی ہے نا۔ او ساݙے علاقے دے وچ اتھاں ایز اے SHO کم کر کے ڳئے ہن۔ ٻہوں نفیس انسان ہن، ٻہوں خوبصورت انسان ہن، اور پولیس دا محکمہ بلا شبہ انہاں تے پراؤڈ فیل کریندے۔ اتنی مطلب ماہر افسر ہن اور اتنی دیانتداری نال اپݨا کم کریندن، میرٹ دے اتے کم کریندن کہ پولیس ڈپارٹمنٹ دے وچ انہاں دا ہک عزت اور احترام والا ناں ہے پیا۔ ولا انہیں کوں سوشل میڈیا نال شغف ہے، او یوٹیوب وی بݨائی کھڑن، اپݨے ٹک ٹاک دے اتے چینلز بݨائی کھڑن۔ ولا انہاں دا شعر و شاعری دے وچ ہک اچھا خاصا ناں ہے۔ مطلب بے شک اے ترئیے متضاد چیزاں ہن، ہک پولیس آفیسر ہووݨ، سوشل میڈیا دا کنٹینٹ کریئیٹر ہووݨ یا ادیب یا شاعر ہووݨ۔ مطلب میکوں جیڑھا انہاں دا تعارف اچھا لڳدے، او ادیب اور شاعر ہووݨ اچھا لڳدے۔ اچھا، او پچھلے ݙینہہ آئے ودن، اتھیں کہیں دوست دی کوئی فوتگی ہئی، اتھاں تعزیت واسطے آئے ودن یا جنازے شریک تھیوݨ واسطے۔ میکوں انہیں شفقت کیتی ہے، کال کیتی ہے کہ ممتاز خان اویلیبل ہیوے تے میں تہاݙے پاسے آیا وداں، ملاقات کر گھنوں ہا۔ میݙی بدنصیبی کہ میں ہک عزیز دی شادی دے تاریخ طے کرݨ دے سلسلے اچ اتھاں کائنا ہامی۔ میں انہیں کوں ݙسیا سی میں لیٹ آ سڳساں، مغرب دے نیڑے تیڑے۔ انہیں آکھیا چلو میں بعد دے وچ ولا رابطہ کریساں تہاݙے نال، لیکن انہیں رابطہ کائنی کیتا، یا بھل ڳئے نے یا کافی لیٹ او فری تھئے۔ بہرحال بدقسمتی نال ملاقات نہیں تھی سڳی۔ ہݨ اوہا ملاقات شاید دماغ دے وچ ودی ہئی، او تاں لڳے ڳئے۔ اوندے بعد میݙی ہک دفعہ انہیں دے نال ڳالھ اے وی تھئی ہے کہ میں ویلا منڈا نال اگر ملاقات کراں، انہیں آکھیا سی کوئی مسئلہ کائنی، بھرا ہے اپݨا، جیڑھے ویلے اوسو انہیں کوں مل پوسوں۔ ہݨ انہیں ݙونہیں چیزیں دا جیڑھے ویلے کمبینیشن، یعنی ݙوہیں خیالات جیڑھے میݙے ذہن دے وچ ہن، او جیڑھے جمع تھئن تاں رات کوں میکوں خواب آ ڳئے۔ خواب اس قسم دا کہ میں پتہ کائنی کتھاں ویندا پیا ہم، کہیں سفر دے اتے ہم، گاڑی دے اتے ہم۔ اے SHO صاحب جیڑھے ہن، روڈ سائیڈ دے اتے ناکہ لائی کھڑے ہن، گاڑیاں کوں چیک کرویندے کھڑے ہن اپݨے اہلکاریں سمیت۔ انہیں میکوں روکیا کائنی، گاڑیاں لامحالہ ٻیاں کھڑیاں ہن، جے چیک کریندے کھڑے ہن، پولیس والے آفیسر سامݨے کھڑے ہوون تاں بندہ سلو ڈاؤن he تھی ویندے۔ مے بی we ساکوں آکھن کہ شاید روکن، تے اتنی سپیڈ اچ ظاہر ہے او گزردا ہی نہیں۔ آہستہ آہستہ آندے پئے ہاسے۔ انہیں میکوں وضاحت نال پہچاݨ گھدے کہ اے ممتاز طارق ہے۔ میں اتھوں جیڑھے ویلے سائیڈ گزرݨ پیا، انہیں مطلب حیرت نال ہتھ ایویں کیتے، یعنی توں یار میکوں ݙیکھ کرائیں تے ممتاز طارق بغیر ملے ویندا پئیں۔ میں گاڑی کوں سائیڈ تے لائے، میں ول آیا، سلام دعا کیتی سے، ملیوں، انہیں میکوں چیئر جیڑھیاں ہک ݙو پیاں ہن تے روڈ سائیڈ دے اتے، انہاں دے غالباً ٻہݨ واسطے ہوسن، اتھاں ہی گھن ڳئے، اتھاں میکوں ٻلہائے نے۔ باقی جیڑھے انہاں دے نال بندے ہن، او اپݨا کم کار کرݨ پئے ڳئے۔ اساں ٻہہ ڳیوں گپ شپ دے وچ۔ بس ایویں خیر خیریت ہی ہک ٻئے پچھی ہاسے تے شہزاد ویلا منڈا اتھائیں آ ڳئے۔ لا محالہ او آپس دے وچ واقف ہن، اوں بریک ماری، آئے اسپیشلی ملݨ دے واسطے۔ او آئے نا ملے، او رضوان شاہد صاحب کوں، ایس ایچ او صاحب کوں ملے، ہتھ ہی ملائے سی۔ میکوں ایویں منہ دے نال سلام چا کیتے سی، اشارتاً، یعنی جیویں سلام ہوندے۔ خیر، ولا او رضوان شاہد صاحب ٻلہا ݙتے۔ اے جو آئے ٻیٹھے، محسوس ایویں تھیندا کہ او ایس ایچ او صاحب ٻیٹھے، ٻیا کوئی انہاں دے نال آدمی کائے نہیں۔ یعنی انہاں دے نال کھل کھلا کے ڳالھیں کرݨ پئے ڳئے، کھلݨ پئے ڳئے، الاوݨ پئے ڳئے۔ سٹائل انہاں دے کنے لڳدا ہا کہ انہیں نوٹ ہی کائے نہیں کیتا کہ کوئی ٻیا بندہ ہی نال ٻیٹھے۔ اچھا، جیڑھے ویلے تھوڑا جیہاں الا گھدے نے، ہوں الاوݨ دے بعد رضوان شاہد صاحب پچھدن، یار، اساں اتھاں چوکھے آدمی ٻیٹھوں؟ اوں آکھیا، سئیں، تساں ٻیٹھو، ہک ٻیا اے بھائی ٻیٹھے۔ اوں آکھیا، تیں اوں بھائی دے نال الائے، اوں کنوں خیر خیریت پچھی، اوں کوں سلام کیتی؟ ولا جیڑھا ہے نا، اوندی شرمندگی جیڑھی ہے، او ݙیکھݨ والی ہے، او نوٹیبل ہے۔ مطلب، اوں بندے فیل کروایا کہ تیں کنوں مسٹیک تھی ڳئی ہے۔ اوں آکھیا، یار ݙیکھ، میں ٻیٹھاں نا، میݙے کٹھے جیڑھا آدمی ٻیٹھے، لا محالہ میݙا دوست ہے، میݙا تعلق دار ہے۔ توں جو آئیں، میکوں سلام دعا کیتی، اوکوں مسلمان بھرا کریں سلام دعا نہیں وی چا کیتی۔ چلو، تیݙا واقف نہ ہا، من گھندے ہیں۔ واقفیت دی بنا تے سلام دعا کہیں کوں کرینی کیا؟ مطلب، اوں اس قسم the re action ݙتے نا کہ ویلا منڈا دا منہ جیڑھا او ݙیکھݨ والا ہا۔ میں ہݨ ایں کنوں وادھو کوڑ نہیں مریندا، ہوں دے بعد میݙی نندر اکھڑ ڳئی ہے۔ ولا پتہ نہیں او ڳئے، او نہیں ڳیا، کیا تھئے، کیا نہیں تھیا۔ ہݨ ایں خواب دا مطلب کیا ہوسی، اے ہی تساں کمنٹ دے وچ ݙسیسو۔ تے ویڈیو پسند آئی ہووے تاں اینکوں لائک چا کرو، چینل کوں ولا ہک دفعہ آہدا پیاں سبسکرائب چا کرو۔ اللہ تعالیٰ ساکوں انسان دا احترام کرݨ دی توفیق ݙیوے، اساکوں ہر قسم دی پریشانی مصیبتیں کنوں بچاوے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ولا ملسوں ٻی ہک وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔